قربانی د ذبح کولو طریقیم نبی کریم صلی اللہ علیہ وسلم خود لمتا خساروی چوالی ذبح کوئی نو دا ساروی با پخپل گس طرف بانی سملوئی او قبلی تا بولا مخ کئی او چاڑا با خط تیرہ کئی نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی وَلْيُحِدَّ أَحَدُكُمْ شَفْرَتَهُ وَلْيُرِحْ زَبِيحَتَهُ دے دی خپل چاڑا خط تیرہ کی او خپل زبیحی تا دی آرام ورکی یعنی مرائی بانی دیسی تیرہ چاڑا راکا گا چاہا مرائی زرز پری کی او دی ساروی تا تکلیف ورکول ندی پکار بل دا طریقہ دام دا قربانی ساروی کل زیادی دیر پیوزی دی نو حکم دادے چا سمر ممکنی دا یو ساروی پا مخ کی با بل ساروی نالا لوی زکا آگا کدا شعور شتا دے دا ساروی چستان تختی تا تزان نپری دی آگا تا دا پتا رکنا دا مالا لی زبح کئی میں نو یو ساروی چا تزبح کئی و بل ولاد دے نو آگا ور تگوری تکلیف ور ترسی نو تکلیف بنو رکے دا زبح نپس اسی چاڑی و حل دا پا مرائی کے و دا پا شہرک کے دام ناجائز دی نو ساروی بسم لے او خدا دا افضل دادا چی ساروی دی پخپل زبح جی دا قربانی ساروی پخپل زبح کی یعنی دا مستحب طریقہ دا او افضل طریقہ دا نو پخپل علال اول افضل دی او دا بل چاپ لاس بانی علال اول جائز دی سوک پخپل علال اولی نشی کمزور دے ضعیف دے بیمار دے یا دادا چی وکیل مقرر کرده ده پا بلزه کی قربانی کئی چاسر دیرش قربانی دی نو غریبان اللہ فقیران اللہ مسکینان اللہ مجاہدین اللہ چی کم کم زی کی ضرورت دیلتے لے گلی ده او آغا تی ده وکالت حق ورکڑه ده نو دام جائز ده او دے با دعاو وی ده زبح پا وقت کی انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین وستر دا آیتم ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین چاہتا دا آیتم یادی دادی ہوئی او بیادی بسم اللہ اللہ اکبر او ورسر اللہم حازا منکا و لکا اے اللہ دا استاد طرف نوا تارا کڑی دا او استاد پار دا تارا کڑی وا تارا پنمانی ززب حکومت نو کسوک پا عربی کی نشوے لے نو بسم اللہ اللہ اکبر خوب ہوئی او دا دین پس اے اللہ ستا دا طرف نماتا ملاو شوی دا او تا دا پارا میں قربان کڑا تا دا پارا قربانو ما ام پدی وقت دا اللہ ذکر او تکبیرات ویل ام مسنون دی لا الہ الا اللہ لا الہ الا اللہ